دروت و درابات پلیں بلوچ ساچ ءِ چاروک و گوشداروکاں، مرچی ما شمارا بریں کسانیں میتگے سیرکزئی مئے روکپتی بلوچستان ءِ دمگا کہ اودا واجہ مئے اسلام اربابی شتگ ءَ تر و تابیا بزاں یک پروگرامیا۔ گڑا اودا دچار کپتگ گوں واجہ پیر محمد بلوچ شکل زئی ءَ کہ بلوچی زبان ءِ بلاہیں پہلوانیں گشندہے و باز جوانیں شعر گوشتا وتی دور باریا و انگت تک گوشگا ایں۔ و واجہ وتی جند ءِ توارا ما رویں کہ مرچی باریں آ گند و نند ءِ توکا چے گپ و تران کنیں و دیمترا ما شمارا واجہ ءِ گوشتگیں شعراں آئی ءِ جند ءِ توارا گوں اشکنائینیں۔ منتواراں۔ بلوچ ساچ چینل ءَ لائک و سبسکرائب الما بکنے، پہ جوانیں سلاہ و سوجانی واسطہ کمنٹ باکس ءِ توکا مارا وتی کمنٹاں الما سہی و سرپد بکنے۔ مارا گند و نندے ہستیں گوں استاد پیر محمد شکل زئی، مئے بلوچی زبان ءِ گشندہ و پہلوانی سرپا شنگ شد۔ دریں واجہ پیر محمد، تو اول وتی مارا چے کتی نام پیر محمد انت، نام کئے، وتی ملک ءِ نام کجیں، وتا چند سال۔ منی نام پیر محمد شکل زئی دانا، پت کہ ہستیں مراد انت۔ من نشتگاں سیرکزئی۔ جی۔ او منی عمر 45 سال بیتا۔ او ای شاعری من شروع کتا کسانی عمر نہ بیتا۔ او کمالانا او شہداد مدرسہ او شہداد ہستیں سکرا او آئی آئرک شاعرا لال بخش ہاشما، مولا مزار ابراہیم، مولا احمد نشتر زئی زئی، اشاں سے من یو کش شاعر تا من حکم نہ کہ من شاعر نہ کہ شاعر یا منی عمر 45 سال بیتا، من یانے دل حکم کتا، من آتا کہ توپانا، غلام حیدر سوز دوسا کشتا گو، او یوسف سوز دوسا کشتا، لڑکا ای پانگی جنا لڑکا شاعر دل حکم کتا، یک دو شاعر ہستے من تے کمالا نوارا، برتا من۔ ای شاعر ہستے من برتگاں چی مولا کمالا نوارا۔ کم کم برام تا، برام تا، نہ من سبق گرتا، نہ یک دو سوج داتا، نہ منا استاد ہستے۔ ہستے ای منی وتی ہستے کمال جمال بیتا، ای کار ہستے من ہستے واہ واہ کتا۔ او دا منی عمر 45 سال تا، آنی منی عمر ہستے 60 سال۔ او ما ہمے کار ہستے کسے وتی برات منا بات ما ہمے شاعر ہستیں جنا دیانی، شاعر دوست بنتے، جنا دیان کہ من ہستیں برات رفیق من ساتھی۔ شر، دگہ جست چی کہ تو کجا شاعران دیوان نشتگ ءَ گیشتر، مئے ایران شاعران، پاکستان، باقی بلوچستان مردم؟ بلے، ما کسان بیتگاں، او منا ناکو بیتا، نام بیتا لقمان، و من ناجار تر بیتا، او آئی جاگہ میتگا بیتا، من تاثر سنتی جاگہ ڈاکٹر، سیری شاعر بادشاہ میں۔ سیری عمرے۔ گڑا ما کسان کہ ما شتگیں۔ شتگیں بادشاہ ما جتا شاعر۔ جتا شاعر پدا عمر ہمدا یک زہیری کہ گیت، اسی زہیری کہ تیرے بارے سے بس جلا، جلا نفسا بگیری گیت بادشاہ، بادشاہ ما جتا۔ ما بادشاہ ما پدا نشتگاں۔ او ما مولا کمالان ما پدا نشتگاں، ما شاہداد شکر ما پدا نشتگاں۔ او شاہداد نوزدہ کلاس والا ما پدا باز نشتگاں۔ مولا غلام قادر، مولا موسیٰ ہستیں، چوک ما پدا من نشتگاں۔ شاہ بخش چھوٹا ما پدا من نشتگاں۔ او لال بخش ہاشم ما پدا من نشتگاں۔ او اے وقتے کہ مثلاً اے کسانیں شہرے پارٹی بیتا، ایرو بیتا، اے دگہ بیتگاں، من درستاں ما پدا نشتگاں، من اور سخت باز کرتا۔ ایشاں وقتے کہ شاعرے، وقتے کہ شاعر آ زان نہ زان دری داری کنتے کہ توتا دو مطابق من دیتے۔ یہ بلوچی تاریخ حیثیت بالا۔ سرودی تو چند سرودی تو مدنی؟ سرودی کہ وقتے کہ منی وقت بیتا گو، منی آس و پام بیتا، ما سرودی بیتا، دور محمد۔ او ما سرودی تا کریم بخش، ما سرودی دیتا عمر، ما سرودی دیتا غلام جان، او ما سرودی ہستیں دیتا، دور محمد تابوت کے نمیتا۔ ما سرودی دیتا، داسا کی نشتہ ہونا فاصلہ۔ ما سرودی دیتا ہستیں لالو او چوکیں جاوان غلام جان براتے۔ او مولا غلام کار ءَ بہت پا سرود جنگا کہ تو نہ سوچے تا، نہ کہ تو ہمدا راتی پاتی دے دوبارہ یہ کارا گیشتے اور سفر وہ نہیں کیا۔ ہاں، ما سرودی دیتا ارجو۔ او سرودی ایسا نام عبداللہ مشکتا سماجے نہیں تو مشکتا رواج نہیں من دیتا من۔ او سرودی من دیتا میں بلوچ خیر محمد۔ او رسول بخش دمشاہی، مدارس دمشاہی بیتا۔ او سرودیاں ہستے ما یکی بیتا، ای پوچا نام تا لال بخش۔ دارے سرودیاں بات نہیں بیتا۔ دیگہ سرودی نام عمر بیتا۔ او نوحانی تا کراچی سندھ بیتا، من دیتا، تلانگ بالا۔ من شہر جتا، من دیتا۔ او دگہ سرودی لالہ ناکو بیتا سندھ رسیتا، من سلیمان چوک سیرا ودا کھاتے شہر جتا۔ شہر جتا، تو کجا شہر شہر جتا؟ ما شہر واسطے یک کار کا شہر جتا ما۔ من شہر چہ کارگو کا شہر۔ ہاں، تو کارگو ہم شہر جتا۔ یہ کستری شاعر ہم انگی دارے۔ انگی دارے ما شہر جتا گو مولا سامدہ۔ گو اربابی اسلم۔ ہاں۔ دو شب پیش۔ ہاں۔ بغیر منا عبدالصمد دگہ شاعر۔ آ دگہ شاعراں ما جتا سے جامع نام شاعری بیتا، موچی بیتا۔ ہاں۔ ما جتا۔ ما مشک مانگا جتا۔ او اللہ تینی کی بیتا، ما ازمائر ساچا رنگا جتا ما۔ ما گو ہم جو جتا۔ آگامی دولا من دیوان جتے تو آگامی دولا من بوتا، آگی دولا صاحب، آگی عبداللہ۔ من ہم جو جتا سعودی، علمہ بیتا، پنجی گتے، پیرکا، احمد برات بیتا، نواز جو کاتے آپ پیرک بیتا، من شہر بیتا۔ او من گو دگہ شاعر نامی مراد بیتا، من جتا من۔ شر ترا وتی شاگرد چوک تی، بازار تی، ترا شاگرد ءَ تربیت داتا؟ نا، نے، وہ پہ نے۔ شر تی آخری گپ شی مئے بلوچ قوم کی یہ بارے موسیقی بارے، شاعری بارے، زندگ بکنا تو گپ بکن۔ بلوچی بارے گپ سے کہ مجھے بلوچی تاریخ سے گار لگی۔ گپے زندگ من باں سنگتیں۔ اربابی بی، مولا صمد بی، آ دگہ شاعری بیتیں، باریں بلوچ تاریخ گار نہ بیتیں۔ اور یہ سوتا ایسا ہستیں، ایسا عزت نے، ایسا آسرا نے، یہ بچکی کاربار ہے۔ منتواراں چہ واجہ پیر محمد شکرزئی ءَ، واجہ شنگا۔ یہ سوال پرش ممکن سی۔ آتی، آتی، بلے۔ حاجیان بستگاں وعدہ کار پر سجی مرداں اشتگاں۔ مکہ مادر میں تو کی نشتگاں۔ آ مکہ ماتیں دوکی نشتگا جنی چوکا جمبرے ملگور رستے۔ آ جنی چوکا جمبرے ملگور رستگا۔ آ جنی چوکا جمبرے ملگور رستگا۔ شنبہ روچا یہ ہما ماہ در سفر۔ شنبہ روچا یہ ہما ماہ 16۔ مکانی ماتا گوشتگا نازن دکترا۔ شنبہ ہو 16، سرماشو براتانی گوہا۔ شنبہ پا براتا، سرنانی 16 پا پتا۔ روچا ماشومے، ہمل شاگیں بتا۔ ہمل شاگیں شاپرانی گوزرا۔ پدا وجہ صاحب سامرا۔ شام دے وقت دیگا آئرا۔ ہمل جان جاشو اندرا۔ تا کنانی امان کرا برا۔ حد بمبورا بوشیرا بندرا۔ ہمل شاہ و رفتگو لنگر بیتگا۔ ہفتمیں روچا پرتا مرتا شتا۔ ہمل شاہ و شاہ شاگردا انگرا چتا۔ بیا تو شاگا بیا میں شاہی منزلا۔ یہ سر سرو بی عیبے ندک بازے میں گورا۔ تو کسے کارا یا کہ پاوتا ما تو کاچی دیرا سرا۔ تو جواب داتا مزا نامی میتنا۔ یہ حبر عیبے بن نازاتے سرا۔ یا بلوچ کپی پانے دفترا۔ ہمل جبرے تیرے الماسے ہنجرا۔ جان پرنگا تو امرا پاسو دے نبان۔ پشک لپا تو ناپن کندے دران۔ وشے ہیکا چوک چے ہیکی گلورا نائی چانگانا نکس کا اوڑے وڑا۔ نا دیر شوڑا ادائی نام نگرا۔ تو پرچے بے مات، بے گوہار، مادری، کلمتا ماہیں، جمنا سجنانے جنا۔ کار ہما چم موقع دو۔ آ سری کو سر چادرا، دامن گرا، زمنا بار گرا۔ آ سبا ہما پیری سنبا، کان بالا دفا دیوانے کنا۔ جاگہ کارانی جوابانی کے دانا۔ یہ ہوا چاپا آسار جانی کر جتا۔ جاوارن تے گنگانی موتا دستا۔ مادر بابا کتوا آ پوچی جتا۔ یا پایا کانی عمل شاگا دستا۔ اندر شاگا دا شاہی مندرا۔ یہ ساسر دے جو سک باز میں بڑا۔ تو کسے کار یا کے پاوتا۔ ما کون کاشی تی بیرائیں سرا۔ جو جواب دا مزا نامی میتنا۔ یہ حبر ہے نازاتے سرا۔ نا بلوچ کبھی کوانی دفترا۔ ہمل۔ نا بلے کبھی کوانی دفترا۔ ہمل بھی ہمل سے ہنجرا۔ جان پرنگا تو ہمارا پاسو دے نبا۔ پاش کے لوکا ناپن کانڈے درا۔ پس ہیکا چوکسی ہیکی گولوڑا۔ نا جاگا نکسا اوڑے وڑا۔ نا دیم شوڑا وڑا نام گرا۔ تو پسے بھی مات بے بار مادری۔ اے کامتے مائیں جانا داجنانے جانا۔ کار ہما چاہے ملک دوست باں۔ آ سعید و سا چادراں۔ دام گر دیونا بار گراں۔ یہ ہوا چاپا اصل جانی کاجتا۔ یاوڑے تیز لوڑے موٹا داشتا۔ من گھر گوابا کپتگا پوچی کتا۔ یا پہ یک عمل شاگا داشتا۔ عمل نیوا سر و باسا بالتا۔ عمل داتے باسا میدی کام ہاں۔ میدی کام و لیوی آج گئے مہار۔ واپ دریا کنی کی مرگا جتا۔ ہم میرے مالی احوالاں برے۔ منی سلاماں پیرداد و غلاموں سر کنے۔ نی منی گورا ترندگو دورا در کنے۔ آ سپاہی و کوئی نارن در کنے۔ دورا سانجا کسی وا ایر کنے۔ منی سلام مکے ماتا کو بدے۔ ہمیں شاما ہم میل بے گاندھی ما مدروش۔ بھائی آتا ہما گلانے ایٹی مکا۔ بلے آپا ہما شیروان قوما مرو، منی سلاماں بازگی دوستی کا بدے۔ پر منی کاٹلے پاپا مکا۔ پر منی کاٹلے پاپا مکا رے۔ تو سک ٹاکی کنگے۔ دعوتا۔ ٹاکی کنگا ما؟ نیکی نہ۔ ہو جارے لگا لگا رے۔ ما تئی بدال نہ بلاد کو نازک کنگا۔ لاڈو، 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 ہائے، ہائے۔ محمد۔ او پبلک اٹلی پاپا مکان۔ الف آبرگیں چادراں، حملہ پیشا پتے باریگا پارے کترے۔ پاراں بچا۔ ہاں، اس تمکاں پیا۔ ما نیا یہ کیچی وجہ۔ برو، برو۔ اوڑے۔ پارا جاتا پلنگن دردی کتا۔ او۔ اوڑے پیر محمد۔ ہاں۔ او لا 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 ری، لا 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 لا۔ شعر کا نام اجرا کا۔ او لا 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 لا۔ او لا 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 لا۔ واہ، واہ۔